بسم الله الرحمٰن الرحيم محبتي ميهار جون دل اندر دونهيون محبتي ميهار جون دل اندر دونهيون آڻيو وجهن آر ۾ لوهاڻو لوهيون جي ساهڙ جون سونهيون سير سراڙو تن کي شاهه عبداللطيف ڀٽائي سر سهڻيء ۾ آتش فشان عاشقن قلندر عاشقن جليل القدر عاشقن جو ذڪر ڪيو آهي. محبتي ميهار جون دل اندر دونهيون، ان محبت ڪندڙ ميهار جون جنهن سان پريت لڳل آ، جنهن سان لئون لڳل آ، ان جي محبت جا مچ پيا ٻرن اندر ۾. محبت ٽمٽار ٿيل ڀريل آ، وڏو عشق آ، وڏي محبت آ. آڻيو وجهن آر ۾. آڻيو وجهن آر ۾ لوهاڻو لوهيون. لوهاڻو لفظ معنيٰ سائين وڏو عشق، اهو عشق جيڪو اندر کي جلائي ڇڏي. آتش فشان عشق ۽ لوهيون جن تي اهڙي عشق جو نزول ٿئي، اهي انسان، اها دل جنهن تي ان آتش فشان عشق جو نزول ٿئي. هاڻي اهڙن عاشقن کي آڻيو وجهي آر ۾، انهن عاشقن کي کڻي وچ سير ۾ پيو اڇلي. جي ساهڙ جون سونهيون، سير سراڙو تن کي، جيڪي ساهڙ جي سونهپ واريون آهن، جن جو تعلق ساهڙ سان آهي، جن جو تعلق ميهار سان آهي، انهن جي لاء اها وچ سير، اهو گهرو پاڻي هڪ ميدان وانگر آهي، کليل ميدان وانگر هلي ٿيون پون. پس منظر ۾ جيڪڏهن ڏسون ته اهو عشق جيڪو انسان کي قلندر بڻائي ڇڏي، اهو عشق جيڪو ولي بڻائي ڇڏي ۽ تعلق ڊائريڪٽ هجي پالڻهار سان، پوء اهڙن خليل الله عاشقن ۽ ڪليم الله عاشقن جي لاء خليل الله عاشقن جي لاء باهه باغ ٿي وڃي ۽ ڪليم الله عاشقن جي لاء ڪوهه طور سدرة المنتها بڻجي وڃي ۽ نيل درياء پنهنجو رستو ڏئي ڇڏي. جيئي لطيف.